ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن بالىلار ئوينىغىلى چىقىپ كەتتى، ئۆيدە سۆزلىۋالىلى. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن چېسلاغ 2026-يىل 3-ئاينىڭ 8-كۈنى. بۈگۈن 8-مارت، ئاياللار بايرىمى كۈنى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئايال خانىم-قىزلىرىنىڭ 8-مارت بايرىمىنى تەبرىكلەيمىز. شۇنداقلا ئۇيغۇر ۋەتەنداشلار، خانىم-قىزلارنىڭ 8-مارت بايرىمىنى تەبرىكلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان خەۋەرلەردە يازما خەۋەرلەر يوق. بۈگۈنكى خەۋەرلەرنىڭ ھەممىسى قىسقا خەۋەرلەر. جەرياندا جەريانلاشتۇرۇپ تەھلىلمۇ قىلايلى. قىسقا خەۋەرلەرنى ۋەتەنداشلارغا يەتكۈزەيلى بۈگۈن. مەسىلەن، بىرىنچى خەۋەر، ئامېرىكا ئىران توغرىسىدا ئەڭ يېڭى خەۋەر. بۆسۈش خاراكتېرلىك خەۋەر. ئىران خەرىتىسى ئەمدى مۇتلەق مەۋجۇت بولمايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ جىددىي ئىپادە بىلدۈردى. ئوتتۇرا شەرقنىڭ يېڭى ۋەزىيىتى، يېڭى قىياپىتى دۇنياغا كەلدى. يېڭى ۋەزىيىتى، ئوتتۇرا شەرقنىڭ يېڭى قىياپىتى دۇنياغا كەلدى. كېلەر نۆۋەتتە زەربە جۇڭگو. جۇڭگو كومپارتىيەسىگە يېتىپ كەلدى. 500 دانە راكېتا جۇڭگونىڭ بويلىرىغا چۈشىدۇ. ياكى جۇڭگونىڭ دېڭىز بويلىرى 500 دانە راكېتانىڭ نىشانىغا ئېلىندى. بەلگىلەندى، شۇنداق بېكىتىلدى. بەلگىلەندى، شۇنداق بېكىتىلدى. ئۈمىد ساداسى تىۋى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى رەسمىي قول سالدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تەيۋەننى قوغداش قانۇن لايىھەسى ماقۇللىدى. شى جىنپىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلالامدۇ؟ ئەمدى كەلدى نۆۋەت جۇڭگو ئىقتىسادىغا. جۇڭگو ئىقتىسادى دەرھال گۇمران بولىدۇ. مېندوزا تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. بۇ ئىككى خەۋەر، ئوتەندە خەۋەر دەيمىز-دە، ۋەتەندە. ئەمدى بۇ يەردە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تەيۋەننى قوغداش توغرىسىدا قانۇن لايىھە ماقۇللىغان بولسا، بۇنىڭ كېيىنكى مەنىسى نېمە دېسىڭىز، قارىغاندا كورېيەنى، جەنۇبىي كورېيەنى تاشلاپ قويامدۇ قانداق؟ ئەگەر جەنۇبىي كورېيە ئامېرىكىنىڭ مۇھاپىزەت ياكى ئامېرىكا دىققەت قىلىدىغان مۇشۇ نۇقتا دائىرىسىدىن چىقىپ كەتسە، ئۇ ۋاقىتتا چاۋشيەن بۇ يەردە نېمە قىلىشى مۇمكىن؟ مەسىلەن، چاۋشيەن بىلەن كورېيە ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر، مۇناسىۋەتلەر قانداق ئۆزگىرىشى مۇمكىن؟ مۇشۇنىڭ ئۆزى يەنە ھەل قىلغۇچ بىر گەپ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، ۋەتەنداش. بىراق ھازىر يۇقىرىقى خەۋەردە ئامېرىكا قوشما شتاتلىرى قانۇن لايىھە ماقۇللىدى. بۇ قانۇن لايىھە تەيۋەننى قوغداش قانۇن لايىھەسى. بۇنداق ئەھۋال ئاستىدىن ئامېرىكىنىڭ تەيۋەن توغرىسىدىكى مەيدانى قەتئىيلەشتى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلالامدۇ؟ ئەمدى يەنە باشقا قىسقا خەۋەرلەر، ۋەتەنداش. بىر مەيدان ئامېرىكا-ئىران ئۇرۇشى جۇڭگونىڭ ئەسلى قىياپىتىنى ئاشكارىلاپ قويدى. ھىندى تىنچ ئوكيان ھاۋا بوشلۇقىدا ئازادلىق ئارمىيە تەيۋەنگە كاشىلا قىلالمايدىغان بولدى. كىرپىدەك تۈگۈلۈۋالدى. ئوبزوردا خۇاڭ شىزۇڭ، ۋۇ زىجيا، جىن گومىڭ، ۋېڭ ۋېيجيەن، ليۇ شىجې قاتارلىق كىشىلەر. شىجېنىڭ قىزىق نۇقتىلىرى تور بېتى، 3- 3-ئاينىڭ 8-كۈنى، يۇرتداش ۋەتەنداشلار. ئەمدى جەيسىننىڭ كۆزىتىش نۇقتىسى تور بېتى يەنە بىر خەۋەر. ئىران ئۇرۇشى ئۆرلەشكە باشلىدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاجىزلىقى بارغانسېرى ئاشكارىلاندى. جەيسىن كۆزىتىش نۇقتىلىرى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. شى جىنپىڭ ئەپەندى، يا، كەچۈرۈڭلار، شى جى ئەپەندى 48 سائەتكە ئايرىدى. يەنى شى جى دېگىنىمىز بۇرۇن ھەل قىلغۇچ پەيتلەر تور بېتىنىڭ رىياسەتچىسى ئىدى بۇ ئادەم. ھازىر ئۇ يەردىن قېلىپ باشقا بىر تور بەتلىرىدە سۆزلەپ يۈرىدۇ. ئۇ ئۆزىنىڭ ئىشىغۇ، ۋەتەنداش. لېكىن كونا تور بەتلەردە، يەنى شۇ شى جى ئەپەندى بۈگۈن يەنە يېڭى تور بەت ئېچىپتۇ. ئۇ دەپتۇ، 48 سائەتكە ئايرىدى دەيدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ 100 كۈن رەھمسىزلىك بىلەن جەڭ قىلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ 100 كۈن رەھمسىزلىك بىلەن جەڭ قىلىدۇ. ئامېرىكا ئۆلگە يارىتىپ بەردى. كۆپچىك يەت، كۆپچىك يەت. شى جى قىزىق نۇقتىلىرى تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. ئەمدى بۇنى داۋاملىق قويۇپ ئېچىپ ئاڭلاي دەپ باسىدىغانلا بولسام، يەنە بىر باشقا ماۋزۇلار يوقىلاپ كېتىدىكەن-دە، ۋەتەنداش. بۇ تور بەت دېگەننىڭ خاتاسى مۇشۇ ئىكەن. ئەمدى باشقا قىسقا خەۋەرلەردىكى جىددىي خەۋەرلەر يوقىلاپ كېتىدىكەن. شۇڭا بۇنى كۆپچىك كەت دېگەندە توختىتىپ قويدۇم، ئاچالمىدىم قايتا. يەنە بىر خەۋەر، ئىران ئۇرۇشى ھىندى تىنچ ئوكيان رايونىغا كېڭىيىدۇ. ئارىلىقتا بىر يەتكۈزگەن ئىدىم سىزگە، بۈگۈن يەنە بىر يەتكۈزۈشكە توغرا كەلدى. كېڭىيىدۇ. CIA، يەنى ئامېرىكا مەركىزىي ئىستىخبارات ئىدارىسىنىڭ مەخپىي دوكلاتى، شى جىنپىڭ ئورۇن ئالماشتۇرىدۇ. تەيۋەنگە ئەڭ ئاخىرقى 11 كۈن قالدى. تەيۋەنگە، مۇشۇنى سىزگە بىر قېتىم ئاڭلاتتىم، بۈگۈن يەنە كەلدى. بۇنىڭ مەنىسىنى بۈگۈن 2 كۈن بولدى، 2 كۈن ئۆتۈپ كەتتى ھېسابتا. تەيۋەنگە ئەڭ ئاخىرقى 11 كۈن قالدى. كۆپچىك يەت، ئۈمىد ساداسى TV، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ ئاللىقاچان پىلانغا ئالغان ئىش ئىدى. ۋېنېزۇېلادىن كېيىن نۆۋەت ئىرانغا كەلدى. ئامېرىكا جۇڭگونىڭ ئېنېرگىيە مەنبىيىنى بوغۇپ تاشلىدى. يەنى ئامېرىكا ئىرانغا ھۇجۇم قىلىپ، جۇڭگونىڭ ئېنېرگىيە مەنبىيىنى ئۈزۈپ تاشلىدى، بوغۇپ تاشلىدى. ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. ئېكراندا 198 مىڭ باررېل خام نېفىت ئىس-تۈتەككە ئايلاندى. جۇڭگونىڭ زاۋۇتلىرى كوللېكتىپ ئىشتىن توختىدى. شەندۇڭ نېفىت ئايرىش زاۋۇتى ئىشتىن توختىدى. كاۋلاش تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. ئەمدى بۇ باررېل نېمە، خام نېفىت دېگەندە بۇ نېفىت، ئىرانغا قارىتىلغان، ئىراننىڭ خام نېفىت ئايرىش زاۋۇتىمۇ قاتتىق زەربىگە ئۇچراپ، گۇمران بولغان. ئۆتكەندە بىز سىزگە دېدۇق، ئىران بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا خام نېفىت سودىسى، يەنى 25 يىللىق توختام. كېلىشىم بويىچە 400 مىليارد دوللار. 400 مىليارد دوللارلىق خام نېفىت كېلىشىمى ئاسمانغا ئۇچۇپ كەتتى. مامىكاپتەك توزۇپ كەتتى. بۇنىڭغا ئىران مەسئۇل ئەمەس. جۇڭگو بۇ پۇلنى قايتۇرۇپ كېلەلمەيدۇ. قالدى قېتىقنىڭ بەش پۇلى. مانا جاھاننىڭ ئىشى مۇنداق بولىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. 12 دۆلەت بىرلىكتە جۇڭگو كومپارتىيەسىگە قوچۇپ تۇرۇپ زەربە بېرىدۇ. مۇنداق ئۇماچنى قوچىغاندەك قوچۇپ تۇرۇپ زەربە بېرىدۇ. شى جىنپىڭ تەمتىرەشكە باشلىدى. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئامېرىكا قىتئەسى قالقىنى ھەرىكىتى. مۇشۇنىڭ ئىچىدە مۇشۇمۇ بار. ئامېرىكا قىتئەسى قالقان ھەرىكىتى، پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ھەرىكىتى، جۇڭگو مەسىلىسى مۇشۇنىڭ ئىچىدە. شىمالىي ئامېرىكا ۋاڭ لېي تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭگونىڭ 400 مىليارد دوللارلىق نېفىت سودىسى ئىران بىلەن تۈزگەن، باي دېدۇق، قالدى قېتىقنىڭ بەش پۇلى ھالىغا چۈشۈپ قالدى. ياپونىيەنىڭ تەيۋەننى قوغدىشى. قىسقىچە خەۋەر. سابىق قوغدىنىش ۋازارىتىنىڭ ۋازىرى ياكى نازىرى ئىپادە بىلدۈردى. ئەگەر ئامېرىكا بېشىنى لېڭشىتىدىغانلا بولسا، ياپونىيە ھازىرلا ھەرىكەتكە ئۆتىدۇ. شىمالىي ئامېرىكا ۋاڭ لېي تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ يەر شارى دېڭىز بوغۇزى پورتلىرىنىڭ پادىشاھىغا ئايلاندى. ئىراننىڭ دېڭىز ئارمىيەسىنى تاغاردىن تۆكۈلگەن تېزەكتەك تارمار قىلدى. جۇڭگو دېڭىز ئارمىيەسى تۇڭ شۈن تور بېتى. دېڭىز ئارمىيەسى، جۇڭگو دېڭىز ئارمىيەسى كۆپچىلىك. بۇنىڭ مەنىسى، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئىرانغا ھۇجۇم قىلىپ، ئىراننىڭ دېڭىز ئارمىيەسىنى ئاشۇنداق تاغاردىن تۆكۈلگەندەك تۆكۈش بىلەن بىراقلا يوق قىلىۋەتتى. يەنى جۇڭگو دېڭىز ئارمىيەسى، سەن قايسى كۈندە بولۇشۇڭ كېرەك؟ 3-ئاينىڭ 8-كۈنى تۇڭ شۈندۇڭ، تەيۋەنلىك ئوبزورچى خانىم. ئىراننىڭ گۇمران بولۇشى بۇ پەقەتلا بىر باشلىنىش. يەنە بىر خەۋەر. ئامېرىكا جۇڭگو ئەمدى ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئېلىشىدۇ. ئىراننىڭ گۇمران بولۇشى بۇ بىر پەقەت باشلىنىش. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئەمدى ئۇلۇغ ئوكياندا، يەنى ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئېلىشىدۇ. بېيجىڭ ھالاك بولۇش ۋەزىيىتىگە دۇچ كەلدى. خۇاچۈەن تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. جۇڭگو ئېنېرگىيە قان تومۇرىنى، جۇڭگونىڭ ئېنېرگىيە قان تومۇرى، مەسىلەن، ۋېنېزۇېلا مۇشۇنىڭ ئىچىدە، ئۇنىڭ ئۈستىگە ئەڭ نوچىسى ياكى مەركەزلەشكەن تەرەپ ئىران. جۇڭگونىڭ قان تومۇرىنى، نېفىت، ئېنېرگىيە قان تومۇرىنى ئامېرىكا ئۈزۈپ تاشلىدى. شىجى قىزىق نۇقتىلىرى. تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. خامېنېينىڭ ئۆلۈمى پۈتۈن دۇنيانى چۆچۈتتى. ئىراننىڭ ۋەزىرى خامېنېينىڭ ئۆلۈمى پۈتۈن دۇنيانى چۆچۈتتى. ئوق مەركىزى دۆلەتلەر جىددىيلەشتى ۋە پارچىلىنىشقا باشلىدى. سەنلى خەۋەرلىرى تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. ياپونىيە توكيودا تەيۋەن بايراق دېڭىزىغا ئايلاندى. مەسىلەن، ياپونىيە توكيودا نېمە مۇراسىم، بىر مۇراسىم ئۆتكۈزگەنمۇ، تەيۋەننىڭ بايرىقىنى كۆتۈرۈپ چىقىپ، لەپىلدىتىپ، بىر مەنزىرە، بىر كەيپىيات ياراتقان گەپ، ۋەتەنداش. خىتاي تور بەتچىلەر كۆرۈپ يىغلاشقا باشلىدى. ئەمدى بۇلار ئىككى تەرەپتە يىغلايدۇ-دە، بىرى ياپونىيە بۇ ئارقىلىق بۆلگۈنچىلىك قىلىۋاتىدۇ دەيدۇ، يەنە بىرى، يەنى ياپونىيەگە تەيۋەننى قوللايدىغانلار، ياپونىيەنى قوغدايدىغانلار، قوللايدىغانلار خىتاينىڭ تور بەتچىلىرى. ئەمدى بۇلار ھەقىقىي كۆز ياش قىلىۋاتىدۇ. شىمالىي ئامېرىكا ۋاڭلى تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى. پاكى، ھېلىقى ئالدىن كۆرەر كىشى ئىدىغۇ. جۇڭگو توغرىسىدا. جۇڭگونىڭ خەرىتىسى ئۆزگىرىدۇ. پارچە-پارچە دۆلەتلەرگە ئايلىنىدۇ. پاكى يەنە ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: جۇڭگودا زور ۋەقە يۈز بېرىدۇ. ھازىرقى سىياسىي ھاكىمىيەت ئاغدۇرۇلىدۇ. جۇڭگو بىر قانچە دۆلەتكە پارچىلىنىدۇ، بۆلۈنىدۇ. جۇڭگونىڭ ھازىرقى خەرىتىسى تامام ئۆزگىرىپ كېتىدۇ. ئۈچىنچى خىل كۆز بىلەن قاراش تور بېتى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب، 1 سائەت ئىلگىرى. بۇنىڭ ئېكراندىكى خەۋەر بىلەن ئەسلى ماۋزۇنى بىرلەشتۈرۈپ سىزگە ئاڭلاتتىم، شۇڭا بىر جۈملە تەكرار بولۇپ قالدى، كەچۈرۈڭ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ئامېرىكا ئىرانغا ھۇجۇم قىلدى. كۆپچىكىت نېمىشقا چاڭ كەيشەكنى قويۇپ بەردى؟ دېمەك، 1953-يىلى دېدۇق تۈنۈگۈن. ئېنىڭدىن كېيىن 1962-يىلى دېدۇق. مەسىلەن، چاڭ كەيشەك قۇرۇقلۇققا چىقىمەن، چوڭ قۇرۇقلۇققا ھۇجۇم قىلىمەن دېگەندە، 53-يىلدا چەكلەپ قويغان. چاڭ كەيشەك توختا دەپ چەكلەپ قويغان. تەيۋەن ھۇجۇم قىلمايدىغان تەيۋەنگە جۇڭگو كومپارتىيەسى چاڭ كەيشەك تەيۋەنگە چىقما، نېمە، قۇرۇقلۇققا چىقمايدىغان. سىلەرگە سۆزلەپ بولدۇق بۇنى. بۇ 1953-يىلدىن بۇ سىياسەت قاچانغىچە داۋاملاشتى دېسىڭىز، 1962-يىلغىچە داۋاملاشتى. جاڭ كەيشەكنىڭ چوڭ قۇرۇقلۇققا ھۇجۇم قىلىپ چىقىشى 1962-يىل تازا ئەۋجىگە چىقتى. ئەۋجىگە چىققاندا جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىق ئورناتقاندا 12 يىل بولغان ۋاقىت. شۇ ۋاقىتتا جۇڭگودا، جۇڭگونىڭ ئىجتىمائىي پەن ئالىملىرى بالىدا بۇلار. مىللەتچىلەر، خىتاي مىللەتچىلىرى سىز بىزگە قارشى، لېكىن ئۇنىڭ ئىقتىدارى ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن سۆزلەش، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن سۆزلەش ئىقتىدارىدىن ئېيتقاندا، ئىجتىمائىي پەن ئالىملىرى قالتىس خىتاينىڭ. شۇ ۋاقتىدا بىر كىنو فىلىم ئىشلەپ ئېكرانغا ئېلىپ چىقتى، ۋەتەنداش. 1962-يىلى. بۇ كىنو فىلىمنىڭ ماۋزۇسى نېمە دېسىڭىز، باش باھارنىڭ فېۋرالى. باش باھارنىڭ فېۋرالى. خىتاي كىنو ئىشلەيدۇ دېسە ئىشەنمەيتتىم مەن. قالتىس ئىشلەنگەن كىنو بار. ئۇنىڭ مەزمۇنى نېمە دېسە، جاڭ جيېشى كېلەمسەن؟ كەل، قارشى ئالىمىز. سېنى قارشى ئالىمىز. ئەمدى ئۇ كىنودىكى مۇھىم ئارتىسلار كۆپرەك ئايال كىشىلەر. ساپلا يىغلاڭغۇ ئاياللار. بۇ كىنونىڭ مەزمۇنى جاڭ جيېشىگە بېرىۋاتقان سىگنال، سەن چوڭ قۇرۇقلۇققا چىقىمەن دېسەڭ، ھۇجۇم قىلىپ كېلىمەن دېسەڭ، جۇڭگودا سېنى قوللايدىغانلار ياكى سېنىڭ قۇرۇقلۇققا چىقىشىڭنى قارشى ئالمايدىغان كومپارتىيەنى ھىمايە قىلىدىغانلار. پەقەتلا مۇشۇ يىغلاڭغۇ ئاياللاردىن باشقا ئادەم يوق. سەن قۇرۇقلۇققا چىقساڭ بولۇۋېرىدۇ. بۇنى جۇڭگو ئىجتىمائىي پەن ئالىملىرى، ئەدەبىيات سەنئەت خادىملىرى ئاشۇنداق كىنو، 62-يىلى، 1962-يىل. باش باھارنىڭ فېۋرالى. كېيىن خىتاي بۇنى بايقاپ قېلىپ، بۇ كىنونى قاتتىق تەنقىدلىگەن، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى. دېمەكچىمەنكى، ھازىر چاڭ كەيشەكنىڭ چوڭ قۇرۇقلۇققا چىقىمەن دېگىنى 1953-يىلدىن، ياكى چاۋشيەن ئۇرۇشىدىن كېيىنلا ئوتتۇرىغا چىقتى. 1962-يىلغىچە بۇ سىياسەت، چاڭ كەيشەكنىڭ سىياسىتى شۇنداق داۋاملاشتى. ئەمما ۋاقتىدىكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترۇمېننىڭ سىياسىتى توقۇنۇشماسلىق شەرتى بىلەن چاڭ كەيشەك چوڭ قۇرۇقلۇققا چىقالمىدى. ئەمدى مەيەردە دېيىلىۋاتقان گەپ، ۋەتەنداش، ئامېرىكا ئىرانغا ھۇجۇم قىلدى. نېمىشقا چاڭ كەيشەكنى قويۇپ بەردى؟ شۇ ۋاقىتتىكى چاڭ كەيشەكنى بۈگۈن نېمىشقا قويۇپ بەردى؟ بۇ سوئالنىڭ كەينىدە سوئال بار، ۋەتەنداش. چاڭ كەيشەكنى قويۇپ بېرىش ئويۇنى قايتا ئوينىلىدۇ. نېمىشقا قايتا ئوينىلىدۇ؟ كۆپچىكىت. بىرىنچى پاي ئوق ئىرانغا ئېتىلدى. كۆپچىكىت. ھەقىقىي نىشان. كۆپچىكىت. يەنىلا بېيجىڭ. نۆۋەتتە بىرىنچى پاي ئوق ئىرانغا ئېتىلدى. ھەقىقىي نىشان يەنىلا بېيجىڭ. چاڭ كەيشەكنى قويۇپ بېرىش، تارىختىكى چاڭ كەيشەكنى قويۇپ بېرىش دەل مۇشۇ مەزمۇننى ئۆزىگە مەزمۇن قىلىدۇ، دەيدۇ. چېن شاۋنىڭ، ئوبزورچى چېن شاۋنىڭ 3-ئاينىڭ 8-كۈنى. ئىقتىساد، سىياسەت ئالدىنقى سېپى. چېن شاۋنىڭ كاتتا پروفېسسور دېدۇققۇ، ۋەتەنداشلار. ئەمدىلىكتە يەنە بىرسى تۇيۇقسىز. ئىراندا ئۈچ چوڭ نېفىت ئىسكىلاتى ھۇجۇمغا ئۇچرىدى. ئىسرائىلىيە جۇڭگونىڭ ئىقتىسادىي قان تومۇرىنى ئۈزۈپ تاشلىدى، بوغۇپ تاشلىدى، ئۈزۈپ تاشلىدى. ئەڭ چوڭ نېفىت ئايرىش زاۋۇتى ئىراندا ھۇجۇمغا ئۇچرىدى. ئۈمىد ساداسى، 3-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. بۇ سۆزلەرگە قارىسىڭىز، يېڭى-يېڭى مەزمۇنلار بۈگۈنكى قىسقا خەۋەرلەردە، ئۆتكۈر خەۋەرلەركەن. بولۇپمۇ بېشىدىكى بىرىنچىسى، مەسىلەن، ھازىر 500 دانە راكېتا جۇڭگونىڭ دېڭىز بويلىرىنى نىشانغا ئالدى. ئەگەر قويۇپ بېرىلسە، جۇڭگونىڭ دېڭىز بويلىرىغا چۈشىدۇ دېگەن سۆز. ئىراندا ئۇرۇش بولۇۋاتىدۇ. بۇ يەردە ھازىر مۇشۇ قىسقا خەۋەردە تەييارلىق يەنە باشقىچە بولۇۋاتقانلىقىدىن دەلىل ۋە پاكىتنى تەييارلاپ، سىزنىڭ ئالدىڭىزغا تاشلاپتۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن بالىلىرىم ئوينىغىلى چىقىپ كەتتى بازارغا. سوغۇقنىمۇ كۆرمەيمۇ ئۆيدە سۆزلىۋالدىم، ۋەتەنداش. سالامەت بولۇڭلار، ۋەزىيەت يامان جىددىيلىشىپ كېلىۋاتىدۇ ئەمدى ئالدىمىزدا. بۇ نېمە، ئۇنى كۈتۈپ تۇرۇۋات، شەخسەن مەن كۈتۈپ تۇرۇۋاتىمەن، ۋەتەنداش. 3-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ياپونىيەنىڭ يېڭى ۋەزىرى، يەنى يېڭى سايلانغان ۋەزىرى سانى تېكەيچى خانىمنى ئاقسارايدا قارشى ئالىدۇ، ۋەتەنداش. ھازىر يىغىنىپ، توپلىنىپ كەلگەن مۇشۇ خەۋەرلەر ۋەزىيەتكە ئاساسلىنىپ، ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچى خانىمنىڭ سۆھبىتى قانداق سۆھبەت بولىدۇ؟ بۇ يېشىم جۇمۇ، ۋەتەنداش، بۇ يېشىم. ئەمدى سىلەرگە ئېيتىدىغىنىم ھېلىقى ئەدەبىياتىمىزنى قوغدايلى. بۇ ماۋزۇ ماڭا يەكشەنبە كۈنى چوقۇم سۆزلەيدىغان ئىشىم ئىدى. كۆرۈپ تۇرۇسىلەر، ھازىر مەن ئىككى ئارىلىق بولۇپ قالدىم. ئۇنى تەييارلىيالمىدىم. بىر خاتىرجەملىك ئېلىشكەن ۋاقىت يەنە باشلايمەن. ئەدەبىياتىمىزنى قوغدايلى. مەن بۇنىڭدا ئەدەبىياتىمىزنى قوغدايلى دېگەندە بىر كۆزدە تۇتقان نەرسەم، ۋەتەن ئىچىدە مەن ئەدەبىيات بىلەن شۇغۇللاندىم، ئوبزور يازدىم دېدىم، كۆپ ئەمەس. سەۋىيەسىم يۇقىرى ئەمەس، چۈنكى ئەمدى باشلاۋاتقان ئىشلار، ۋەتەنداش، بۇ. چۈنكى بىز ئۇيغۇرلاردا نەزەرىي سەۋىيەمىز تېخى يېتەرلىك ئەمەس، دوستۇم، يېتەرلىك ئەمەس. شۇنداق باشلىغان ئىدۇق. ئەمدى ھازىر بۇ يەرگە چىققاندىن كېيىن قارىدۇق، بىر جەمئىيەتتە ئۈچ خىل ھادىسە، يەنى ئىشلەپچىقىرىش ھادىسىسى ۋە ياشاش ھادىسىسى، ياشاش ۋاسىتىلىرى. مىللەتنىڭ، بىر جەمئىيەتنىڭ ياشاش ۋاسىتىلىرى ئۈچ خىل. مەسىلەن، ئىقتىسادىي ئىشلەپچىقىرىش پائالىيىتى، بۇ بىر تەرەپ. ئىقتىسادىي ئىشلەپچىقىرىش پائالىيىتىنىڭ ئىچىدە مەدەنىيەت، مائارىپ بار، ۋەتەنداش. چۈنكى ئىقتىسادىي ئىشلەپچىقىرىش، ئىشلەپچىقىرىش كۈچلىرىگە ئېھتىياجلىق. مەدەنىيەت ۋە مائارىپ ئىشلەپچىقىرىش كۈچلىرىنى تەربىيەلەيدۇ، ۋەتەنداش. شۇڭا بۇ ئىشتىن ئېيتقاندا، بىر جەمئىيەتتە ئىشلەپچىقىرىش، ئىقتىسادىي ئىشلەپچىقىرىش بۇ ئاساسلىق ئورۇندا تۇرىدۇ. ھەم جەمئىيەتنىڭ قۇرۇلمىسى ئۆزىمۇ ئىقتىسادىي بازىس ۋە ئۈستى قۇرۇلما دېگەندە، ئەمدى بۇ يەردە ئىشلەپچىقىرىش كۈچلىرى دېگەندە، ئەمدى ئاخىرى مۇقەررەر يېتىپ كېلىدىغان ئىشلەپچىقىرىش مۇناسىۋەتلىرى، ھاكىمىيەت، ھوقۇق دېگەن گەپ. بۇ تۈگىدىمۇ؟ ئىككىنچى خىل مەنىۋى ھادىسە، مەسىلەن، سىياسەت ھادىسىسى. بۇ ھەم مەنىۋى ھادىسە سۈپىتىدە پائالىيەت قىلىدىغان بىر جەريان، ۋەتەنداش، شۇنداقلا كونكرېتلىققىمۇ ئىگە، چۈنكى بۇ سىياسەت ساھەسىدە ھەربىي ئىشلار بولىدۇ، ساقچى ئىشلىرى ۋە مەخپىي ساقچىلار ئىشلىرى بولىدۇ، دۆلەت بولىدۇ، ھوقۇق بولىدۇ. سىياسەت ساھەسى كۆپىنچىسى سىياسەت پەلسەپىسى بىلەن، نەزەرىيە بىلەن شۇغۇللىنىدۇ، ۋەتەنداش. بۇ ساھەدە ئەمدى ئادەملەر بۇ سىياسەتكە تازا قىزىقمايدۇ. ئەمەلىيەتتە ئادەمنىڭ پۈتۈن تۇرمۇشى سىياسەتكە باغلىق بولىدۇ، ۋەتەنداش. بۇ ئىككىنچى ھادىسىمۇ، ئەمدى ئۈچىنچى مەنىۋى ھادىسە ئەدەبىيات، سەنئەت ھادىسىسى. مەن بۇرۇن بۇنىڭغا سەل قارىغان ئىكەنمەن، لېكىن چەت ئەلگە چىققاندىن كېيىن قارىسام، بۇ ئەدەبىيات، سەنئەت ھادىسىسى دېگەن ئىنتايىن مۇھىم ساھەكەن، ۋەتەنداش. مەسىلەن، سىياسەت، ئەمدى ئۇ ئابستراكت سۆزلەيدىغان چاغلاردا ئۇنى كونكرېتلاشتۇرۇش، يەنى ئوبرازغا ئايلاندۇرۇش زۆرۈرىيىتى تۇغۇلىدىكەن، ۋەتەنداش. چۈنكى سىياسەتنى سۆزلەۋەرسىڭىز، نۇرغۇن ئادەملەر بۇنى ئاڭلىمايدۇ، ۋەتەنداش. ئاڭلايدىغانلار شۇ، قىزىقىدىغانلار ئاڭلىمىسا، نۇرغۇن ئادەملەر بۇنى ئاڭلىمايدۇ، قىزىقمايدۇ ئۇنىڭغا. بىراق ئەدەبىياتقا بولسا ئادەملەرنىڭ قىزىقىشى ۋە قاتنىشىشى بۇ باشقىچە بىر ئىش، ۋەتەنداش. شۇڭا بىر جەمئىيەتتە ئەڭ مۇھىم ئۈچ خىل پائالىيەت سەھنىسى دېسىڭىز، ئىقتىساد، ئىشلەپچىقىرىش پائالىيەت سەھنىسى، ئىككىنچىسى ئەدەبىيات، سەنئەت پائالىيەت سەھنىسى، ئۈچىنچى سىياسەت، پەلسەپە، سىياسەت پەلسەپىسى، بۇ پائالىيەت سەھنىسى، ئۈچ پەن. شۇڭا بىز ئەدەبىياتىمىزنى قوغدايمىز دېگەندە بۇ مۇھىم ساھەنى، شۇنداقلا ئەدىبلىرىمىزنى قوغدايمىز دېگەندە ھەم بۇ مۇھىم ساھەنى كۆزدە تۇتىمىز، ۋەتەنداش. شۇڭلاشقا مەن بۇ تېمىنى ئالاھىدە تاللىغانتىم. بۈگۈن سىلەرگە سۆزلىيەلمەيمەن ئەمدى. كېلەر پۇرسەتتە بىر خاتىرجەم، بىر پۇرسەتكە ئېرىشكەندە يەنە داۋاملاشتۇرىمەن، ۋەتەندىشىم.